ماشاءاللہ، کافی تشریف فرماؤ، بار دیگر بلند تر صلوات پڑھو پاک خاندان۔ نعرۂ تکبیر۔ خالق اکبر دا نام بآواز بلند، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، محمد و آل محمد دے دشمن تے لعنت۔ بار دیگر بلند تر صلوات پڑھو پاک خاندان تے۔ ماشاءاللہ، سوہݨی صلوات پڑھی وے۔ کوشش کرو ہک باجماعت ملت آلی انج دی صلوات پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ اپݨے مرحومین دی بخشش دی خاطر بلند تر صلوات پڑھو۔ مالک الملک اللہ بتصدق 14 معصومین علیہم السلام جمیع مومنین و مومنات دا اس مقدس مقام تے ٹرایا منظور و مقبول فرمائے۔ بانیان صف عزا، بانیان منتظمین عشرۂ محرم الحرام دی اے سعی جمیلہ، حسین بادشاہ دا پاک خالق اپݨے پاک دربار اچ منظور و مقبول فرمائے۔ وسدے گھراں کوں چھوڑ کے جو ٹر آئے ہو، حسرت دل دے وچ پا کے جو حسین دے ݙکھے پاسے آلی ماں کوں اوندے اللہ راسی پتر کیتے پرچا آواں۔ اے حسرت دل دے وچ گھن کے آوݨ آلے کہیں مومن، کہیں مومنہ کوں مالک اتھوں خالی نہ ولا۔ تہاݙے کیتے دعا منگدا کھڑاں، آمین بآواز بلند فرماؤ۔ کہیں کوں مالک اتھوں خالی نہ ولاون، ساریاں دیاں جھولیاں پر کر کے ٹورن۔ اول و آخر اہم ترین دعا ہے، خالق کائنات منتقم حقیقی دے ظہور تعجیل فرما۔ تمام تر دعاواں دی قبولیت دی خاطر بلند تر صلوات پڑھو۔ قبلہ ہے اجازت، پاکاں دا پاک ذکر، عشق دی نماز۔ میں مریض عشق کربل ہوں، دوا درکار ہے۔ مرض دی ڳالھ آ ڳئی ہے تے اکی تساں چپ کیا کیتی ہے؟ اے تہاݙی ساݙے آلی اتھوں آلیاں مرضاں دی ڳالھ نہیں، میں بڑی معرفت دی ڳالھ پیا کرینداں۔ قبلہ شاہ صاحب، مرض دی نوعیت دے مطابق اوندی قبلہ حاج صاحب ہوندی ہے دوا۔ قبلہ، دوا ہوندی ہے مرض دی نوعیت دے مطابق۔ میکوں کیڑھی دوا چاہیدی ہے؟ مرض وی ݙسیندا پیاں، دوا وی ݙسیندا پیاں، تے کلھا اپݨے کیتے نہ پیا ݙسیندا، تہاکوں نال رلا کے تہاݙی ترجمانی کریندے ہوئے منبر حسین بادشاہ تے کھڑ کے تہاݙا ترجمان بݨ کے تہاݙی نمائندگی کریندے ہوئے میں آہدا پیاں، میں کلھا نہیں پیا آہدا، تہاݙا وی نال پیا آہدا، میں مریض عشق کربل ہوں، دوا درکار ہے، کچھ نہیں درکار، بس خاک شفا درکار ہے۔ سبحان اللہ، کیا کہنے۔ میں مریض عشق کربل ہوں، دوا درکار ہے، کچھ نہیں درکار، بس خاک شفا درکار ہے۔ چاچا جی، لوگاں دی بڑی حسرت ہوندی اللہ دے نال، چاچا جی ڈائریکٹ ودے تھیندن، کچھ نہیں درکار، بس خاک شفا درکار ہے۔ قبلہ خصوصی دعا، کچھ نہیں درکار، بس خاک شفا درکار ہے۔ وہ یہیں ملنے لگا ہے عصر عاشورہ کے بعد، کربلا آ جائے جس جس کو خدا درکار ہے۔ سبحان اللہ۔ نوکر قبلہ صاحب، نوکر لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ ہک سوہݨی صلوات پڑھو سیداں دی پاک ذات تے۔ میں مریض عشق کربل ہوں، دوا درکار ہے۔ چاچا جی، میرے مرشد سید بادشاہ سادات و مومنین، میرے انتہائی واجب الاحترام، ڳالھ اے ہے کہ ضروری نہیں کہ بندہ کوئی زیادہ منبر دے اتے سڄے کھٻے ٹرے پھرے، ٹھیک ہے، تے اوں وقت اساں آہدے ہیں کہ قبر حسین ہے، تے میں ہݨ اتھاں شروع تھی ونڄاں تے زور زور دا شور مچاواں۔ بندے دا شور کم نہیں کریندا، لفظ کم کریندا۔ لفظاں دے وچ زور ہووݨا چاہیدا ہے، لفظاں دے وچ، کلام دے وچ زور ہووݨا چاہیدا ہے۔ ڳالھ کیڑھی پیا کرینا؟ حکم دی تعمیل پیا کرینا۔ میں مریض عشق کربل ہوں، دوا درکار ہے۔ کچھ نہیں درکار، بس خاک شفا درکار ہے۔ جیڑھا ہݨ تک نہیں ٻولا، کچھ نہیں درکار، بس خاک شفا درکار ہے۔ وہ یہیں ملنے لگا ہے عصر عاشورہ کے بعد۔ کربلا آ جائے جس جس کو خدا درکار ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ آیا جو ذکر میرے لبوں پر غدیر کا۔ جیڑھا ہݨ غدیر دے ذکر دے اتے نہ ٻولے تاں میں وت کیا کر سڳداں؟ آیا جو ذکر میرے لبوں پر غدیر کا، کتنے دلوں پہ چل گیا خنجر غدیر کا۔ قبلہ، خصوصی دعا، کتنے دلوں پہ بھائی جان چل گیا خنجر غدیر کا۔ میں مشورہ کوئی نہیں ݙیندا، تہاݙا اپݨا مقدر ہے، اپݨا نصیب ہے۔ میں تاں ایہو کجھ پیا آہداں، جی چاہے جس کو آپ، جی چاہے جس کو آپ خلیفہ بنائیے، لیکن کہاں سے لائیں گے منبر غدیر کا؟ سبحان اللہ، کیا کہہ، ہر محفل، ہر پاک محفل، مجلس، وقت دے امام دے ذکر توں بغیر مکمل نہیں ہوندی۔ اجازت ہووے تاں وقت دے امام دا تذکرہ وی واجب نہیں، اوجب سمجھ کے میں کر چھوڑاں۔ ڳالھ کیڑھی پیا کرینا؟ سرکار نال مخاطب تھی کے میں پیا آہداں، دل و نظر پہ، دل و نظر پہ تیرا احترام واجب ہے۔ کم از کم اپݨے وقت دے امام دے ذکر دی تائید تے وی ضرور ٻولیسو۔ اتھاں تاں ساہ گھنݨا ہی عبادت ہے تے ٻولݨا تاں ذکر دی تائید ہے۔ دل و نظر پہ تیرا احترام واجب ہے، میں مستحب نہیں کہتا، یہ کام واجب ہے۔ میں مستحب نہیں کہتا، یہ کام واجب ہے۔ سلام اس لیے کرتا ہوں آپ کو مولا، میں جانتا ہوں جواب سلام واجب ہے۔ سبحان اللہ، کیا کہنے، سبحان اللہ۔ ہک سوہݨی جئی صلوات پڑھو پاکاں دی پاک ذات تے۔ کوشش کرو مزید سوہݨی کر کے ملت آلی صلوات پڑھو محمد و آل محمد۔ اس توں پہلے کہ میں تفصیلاً ذکر شروع کراں، میں کل وی عرض کیتی ہے، دوبارہ وی عرض اوہو ہے، وقت مختصر ہے اور وقت صرف اتھاں مجلس دا مختصر نہیں، زندگی دا وقت ہی بڑا مختصر ہے۔ ہک ساہ دا پتہ نہیں، ہک پل دا پتہ نہیں۔ ہک بندہ تہاݙے ہزاراں دفعہ دے ݙٹھے ہوئے واقعے ہن۔ ہک بندہ ہک منٹ پہلے تہاݙے سامݨے جیندا جاڳدا، کھلدا، ٹردا پھردا موجود ہوندے، تے 5 منٹ دے بعد تساں اعلان سݨدے ہو، بقضائے الہی وفات پا ڳئے۔ لہذا بھروسہ نہیں کرݨا چاہیدا ایں زندگی دے اتے، اپݨی اڳاں دی زندگی دے بارے سوچݨا چاہیدا ہے۔ سوہݨا تساں میݙے نال ٻولے ہو، سوہݨی تساں میݙی حوصلہ افزائی کیتی ہے، میں ممنون و متشکر ہاں۔ لیکن ہݨ اپیل اے پیا کرینا کہ حسین بادشاہ دے ایں نور محل دی خاطر، جلدی جلدی دے نال ایویں تھوڑے مختصر ٹائم وچ ایویں اپݨے جیباں والے پاسے ہتھ ودھاوݨا شروع کرو اور جنت دے وچ اپݨے گھر دی خاطر، اوندیاں بنیاداں رکھݨ دی خاطر، ایہ جہان وی ایں چیز نال ہے تے اڳلا جہان وی ایں چیز نال ہے۔ جیڑھے چپ کر ڳئے ہو، ڳل چنڳی نہیں لڳی، جنہاں کوں چنڳی لڳی ہے، پڑھو صلوات محمد و آل محمد دی پاک ذات۔ کیا؟ چلو، ایندے نال گزارا چل ویسی۔ جی۔ چل ویسی۔ ایکوں سیٹنگ کرو جی۔ ماشاءاللہ، صلوات اچی پڑھ ٻیٹھے ہو، ہک جھکی سوہݨی صلوات تاں سݨو۔ ہک ولا وی صلوات پڑھو چا کے۔ سبحان اللہ، کیا کہنے۔ ماشاءاللہ، بار دیگر صلوات پڑھو۔ جی چاچا جی، کیا آہدے ٻیٹھن، سݨائے؟ بالکل ہی نہیں آندی پئی۔ ہݨ اتھاں تاں ٹھیک آندی پئی ہے۔ ہݨ وی سمجھ نہیں آندی پئی۔ آندی پئی ہے چاچا جی۔ ہک تاں چاچا جی آواز دی سمجھ وی مولا خیر کرے آ ویسی، تے میں تہاݙے کول اپیل کرینا، تساں تاں ذرا اڳاں چار قدم آؤ نا۔ اور تہاکوں اتھائیں آواز دی انشاءاللہ سپیکر ہوسی نہ ہوسی، میݙی اپݨی آواز اتھائیں توڑ تہاکوں سمجھ آسی۔ پڑھو صلوات محمد و آل محمد دی پاک ذات تے۔ تساں ٻیٹھے رہو، تہاکوں تکلیف نہیں ݙیندے۔ ٹھیک ہے قبلہ، کیا بات ہے۔ جھکتے نہیں تھے۔ ہݨ کوئی سمجھ آندی پئی ہے؟ جھکے نہیں تھے جو آل رسول کے در پر۔ امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام آوݨے، بڑے حساب تھیوݨے۔ ایویں ڳلاں نہیں ہووݨیاں۔ جھکے نہیں تھے جو آل رسول کے در پر، کہیں گے مولا کہ ان خود سروں کو پیش کرو۔ توجہ میرے پاسے۔ جھکے نہیں تھے جو آل رسول کے در پر، کہیں گے مولا کہ ان خود سروں کو پیش کرو، کہیں گے مولا کہ ان خود سروں کو پیش کرو۔ سرکار فرمیسن، ہے انتقام بھی لینا مجھے مگر پہلے غم حسین کے فتویٰ گروں کو پیش کرو۔ ہائے، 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 سبحان اللہ۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ڳل ڳل تے فتوے لاوݨ شروع تھی ویندن۔ صلوات ہکا پڑھو، سارے رل کے پڑھو۔ کوشش کرو اتوں زیادہ سوہݨی صلوات پڑھو جو با جماعت ملا تو۔ چاچا جی، 10 محرم دی رات دے تساں ہمیشہ مصائب سݨن۔ ݙکھی رات ہے، مصائب دی رات ہے، تساں مصائب سݨن، لیکن میں حقیر فقیر نے تہاݙیاں دعاواں دے صدقے 10 محرم دی رات دے فضائل دے چار شعر لکھے۔ اگر تہاݙا پروگرام ہووے، تہاݙی دعا نال ہووے، تاں میں اپݨے کلام دے، چاچا جی، خصوصی دعا، حسین موتی جناب دیاں حسین سماعتاں دی نذر کر کے وت مفصل میں مصائب پڑھساں۔ صلوات ہکا پڑھو، سارے رل کے پڑھو۔ بݨدا ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ہاں جی، کوشش تے کیتی۔ ڳل کیڑھی کیتی ہے؟ 10 محرم دی رات دے فضائل دے شعر۔ چاچا جی، کجھ ایسیاں ڳلاں ہونیاں جیڑھیاں متضاد ہونیاں۔ میرے خیال ہے ٹھیک کم نہیں کریندا پیا۔ ٹھیک ہے، کجھ بہتر ہے۔ کجھ ڳلاں ایسیاں ہونیاں جیڑھیاں متضاد ہونیاں، ہک ٻئے توں الٹ ہونیاں۔ اطہر بھائی، ہݨ ہک چیز میں تہاکوں آکھاں کہ اے ٻلدی پئی ہے۔ جݙاں او قبلہ ٻلدی پئی ہے، وت او ٻجھی ہوئی نہیں۔ ذرا ہک دفعہ ذہن میݙے نال رلاؤ۔ اگر او ٻلدی پئی ہے، وت او ٻجھی ہوئی قبلہ، حاجی صاحب، او نہیں۔ تے اگر او ٻجھی پئی ہے، تاں وت او ٻلی ہوئی نہیں۔ بجھے چراغ پہ ہم دوستی پرکھتے ہیں۔ ہک شعر کلام شروع کرݨ توں پہلے، بجھے چراغ پہ ہم دوستی پرکھتے ہیں، یہ رسم اپنے قبیلے میں کربلا سے ہے۔ سبحان اللہ۔ ہݨ جلاوݨا، ٻجھاوݨا، متضاد کیفیات۔ تساں ݙیکھݨا ہے کہ میں کیڑھے اچھے انداز دے نال، احسن انداز دے نال انہاں کوں نبھایا کیویں ہے۔ صلوات سارے رل کے پڑھو تے میں تہاکوں شعر سݨاواں۔ ہک دیا شہ نے، ہک دیا شہ نے، اکبر دے بابے نے، ہک دیا شہ نے جو خیمے میں بجھا رکھا ہے۔ مُل پوسی ایندے بھائی جان ثانی دے اُتے، ہک دیا شہ نے جو خیمے میں بجھا رکھا ہے، ہک دیا شہ نے جو خیمے میں بجھا رکھا ہے، اس نے بجھ کر بھی تو دشمن کو جلا رکھا۔ سبحان اللہ، کیا کہنے، خصوصی دعا بھائی جان، دعا فرمیندے ٻیٹھے ہو۔ اس نے بجھ کر بھی تو دشمن کو جلا رکھا ہے۔ سوہݨی سوہݨی صلوات پڑھو محمد و آل محمد دی پاک ذات۔ سارے تاریخ سارے ڄاݨدے ہو۔ زندگیاں گزر ڳئیاں تہاݙیاں تاریخ سݨدے۔ ݙیوا ٻجھا تے کجھ لوگ اٹھی کے، کجھ لوگ اٹھی کے ظاہراً جیڑھے اپݨے ہن، ظاہراً اٹھی کے ٹر پئے، لیکن اے وجہ کیا بݨی؟ ایندے وچ وی کوئی ڳل ہے نا، کوئی راز ہے نا، جیڑھا ہݨ نہ ٻولاں میݙا ہاں ݙکھسی، میں او راز کھولݨا چاہنا۔ ڳل کیڑھی پیا کرینا؟ ہو دیا بجھنے پہ کوئی جاتا ہے، کیونکہ رب نے رجس کو آل محمد سے جدا سبحان اللہ، کیا کہنے، 10ویں دی رات دا فضائل کھڑا پڑھدا۔ دیا بجھنے پہ کوئی جاتا ہے کیونکہ رب نے۔ کلام میں ایہو ہکو پڑھنا ہے۔ میں ݙیہداں تساں کتنا سݨنا دے پروگرام وچ ہو۔ شعر ایندے ٻہوں زیادہ ہن، لیکن ترے یا چار شعر پڑھݨ دا میرا پروگرام ہے۔ دیا بجھنے پہ کوئی جاتا ہے کیونکہ رب نے، وجہ ہے نا، رجس کو آل محمد سے جدا رکھا ہے، رکھا ہے، رکھا ہے۔ شعر ہک نوں وی زیادہ وزنی پڑھدا پیاں، تشریح کونا پیا کریندا۔ جون کے خون سے تیار ہوئی ایک دوا، جون کے خون سے تیار ہوئی ایک دوا، شہ ناموس کا ہی پھر خاک شفا رکھا۔ واہ واہ۔ یا علی، یا علی۔ نوکر ہاں، نوکر ہاں بھائی جان۔ حاجی صاحب نوکر، پیر سائیں نوکر۔ لکھ واری پڑھداں، ہک سوہݨی سوہݨی صلوات پڑھو تے میں شعر دوبارہ تلاوت کراں۔ کیا کہنے؟ ہاں، جون کے خون سے تیار ناموس کا ہی پھر خاک شفارش۔ یا علی، یا علی۔ سبحان اللہ، کیا کہنے۔ جیویں او آہدن نا کہ کئی ذاکر آہدن مولا دے، مولا تمام اپݨے مداح خواناں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، سفر بے خطر فرماون، تمام مومنین کوں اپݨی حفظ و امان وچ رکھن۔ ذاکرین نے آہدن کہ میں ببر شعر پیا پڑھداں۔ اے شعر نہیں، اے ببر شعر ہے۔ او میں اڳلا ببر شعر پڑھݨا ہے، لیکن ہک شعر ہور پیا سݨیناں۔ اے قصیدہ، اے کلام، اے میں لکھیا ہے نا، تے ہک شعر نا کربلا دے حوالے نال، کربلا دے وچ عطا ہویا۔ ہک شعر ایندا شاہ جی کربلا دے وچ عطا ہویا، بین الحرمین دے وچ کھڑے تھی کے۔ زوار مولا دے ٻیٹھے ہو، اور جیڑھا ہݨ تک مستفید نہیں تھی سنڳا، جیکوں اے شرف حاصل نہیں تھی سنڳا، اس ذکر دا صدقہ اسے سال مالک زواری نصیب فرماوے۔ بین الحرمین، بین الحرمین، غازی شہنشاہ حسین بادشاہ دے روضیاں دے درمیان کھڑ کے ہک شعر عطا ہویا ہے۔ ڳالھ کیڑھی پیا کریناں؟ بین حرمین کھڑے ہو کے خیال آتا ہے، بین حرمین کھڑے ہو کے خیال آتا ہے، فرش پہ عرش کو خالق نے بچھا کیا بات ہے، نوکر ہاں۔ سبحان اللہ، کیا کہنے۔ تائید کریندے پئے ہو نا؟ جیکوں نصیب تھئی ہے سو تھئی ہے، جنہاں کوں نہیں تھئی، مالک ایران، عراق، شام، اسے سال زیارت نصیب فرماون۔ ڳالھ ولا پیا کریناں، حکم دی تعمیل پیا کریناں۔ بین حرمین کھڑے ہو کے خیال آتا ہے، فرش پہ عرش کو خالق نے بچھا سوہݨی سوہݨی صلوات پڑھو جا۔ سبحان اللہ، کیا بات ہے۔ ہݨ او میں جیڑھی عرض کیتی اپݨے ذاکر بھراواں والی ڳالھ، ببر شعر والی بھائی جان ڳالھ، کتھائیں قبلہ صاحب، کتھائیں کوئی مجمع عطر بھئی کٹھا تھیا پیا ہووے نا، بندیاں دے ذہن وچ خیال آندا ہے، کوئی یونین کونسل دا ناظم آیا ہوسی، کوئی وݙا زمیندار، کوئی ایم پی اے، کوئی ایم این اے، کوئی وزیر، کوئی چیف منسٹر، پرائم منسٹر، بھئی اتنا جو مجمع کٹھا تھیا پئے۔ لیکن میں ڳالھ دنیاوی نہ کھڑا کریندا، اے تہاکوں صرف میں ذہن بݨاوݨ دی خاطر، بھاویں اتھاں مجمع کہیں ٻئی وجہ توں ہی ہووے، لوکاں دے دل وچ ایویں خیال آندا ہے نا، تخیل آندا ہے، ایویں ہوسی، ایویں ہوسی، ایویں ہوسی۔ 10 محرم دی رات حسین بادشاہ دے خیمے دا منظر پیش پیا کریناں، جیڑھا ہݨ تک نہیں ٻولا، میں بالکل راضی کھڑوتاں، جیڑھا ہݨ نہ ٻولیسی، میݙا ہاں ݙکھسی۔ ڳالھ ٻہوں وݙی پیا کریناں، خیمے دا منظر شبیر بادشاہ دے 10ویں دی رات دا ݙکھیندا کیویں پیاں۔ او یوں نبی آتے ہیں شبیر کے خیمے کی طرف، جیسے مولا نے خدا پاس بٹھا سبحان اللہ۔ عقیدت دے آنسو، معرفت دے آنسو۔ ہو جیسے مولا نے خدا پاس بٹھا رکھا ہے۔ سوہݨا تساں سݨو، سارے شعر چھوڑ ݙتے، مقطع پیش پیا کریناں۔ اور خصوصی دعاواں دا طالب ہاں۔ میݙے قلم دے اتے فضل و کرم دا اے سفر ایویں جاری و ساری رہوے۔ خصوصی دعا فرمیسو۔ پہلے وی تہاݙیاں دعاواں دے نال اے مقطع پیش پیا کرینا۔ کوئی قبلہ تشریح نہ پیا کریندا، بہت وݙی ڳالھ پیا کرینا، اپݨی زندگی توں قیمتی ڳالھ پیا کرینا۔ اس کا سجدہ ہی خدائی کا بھرم ہے حیدر، جس نے ہر قلب کے حجرے میں خدا رکھا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت سوہݨا جناب نے استقبال کیتے۔ عباس دی بھیݨ دی مظلومی۔ میݙا دل پیا چاہندے اڄ میں مفصل ݙکھ سݨاواں۔ اسے ڳالھوں میں ہکے کلام دا انتخاب کیتا ہئی، تساں سوہݨا سݨا، سوہݨی خیرات مل ڳئی۔ عباس دی بھیݨ دی مظلومی، کونین دے جگر ہلا ڳئی۔ روندے اڄ تک کیوں ودے ہیں؟ اڄاں ساریاں بیبیاں وسدیاں ہن، اے راہ وچ تھی بیوہ۔ نوکر ہاں، لکھ واری پڑھدا رہ ونڄاں۔ عباس دی بھیݨ دی مظلومی، کونین دے جگر ہلا ڳئی۔ اڄاں ساریاں بیبیاں وسدیاں ہن، اے راہ وچ تھی بیوہ ڳئی۔ ایندیاں چھ اولاداں رل مویاں۔ مصائب تاں ایہو جیڑھا میں پڑھ چھوڑے۔ ایندیاں چھ اولاداں رل مویاں، ہکی آس تے وقت نبھا ڳئی۔ متاں اتھ کوئی پرچاوے چا، میݙی سیݨ لاہور اچ آ۔ میں نوکر ہاں، میں لکھ واری پڑھدا رہواں۔ ایندیاں چھ اولاداں رل مویاں، ہکی آس تے وقت نبھا ڳئی۔ متاں اتھ کوئی پرچاوے چا، میݙی سیݨ لاہور اچ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مالک گریہ قبول فرماون۔ میݙا دل چاہندے اڄ مفصل حسین دے سفیر دی شہادت دے جملے سݨاواں، جنہاں کوں بزرگاں دی محنت دے نال پیار ہے۔ اڄاں مورخین نے لکھے، اڄاں مکہ کئی منزلاں دور ہا۔ سیداں دی پاک کنیز تہاݙی میݙی سیݨ جناب فضہ دی نگاہ پئی ہے۔ حسین ٹٻے دی گیڑ نال کلھا کھڑا روندا ہے۔ سوہݨی ہائے کیتی ہئی، سوائے ایں غم دے دنیا دا کوئی غم نہ ݙیکھیں۔ کلھا کھڑا روندا ہے، تڑپی ہے، نعلین نہیں سنبھلی۔ اٻاہلے قدم چا کے اتھاں آئی ہے، جتھاں حسین دی ادھ توں ودھ بھائیوال بھیݨ کھڑی ہئی۔ عالیہ، عالیہ، پہلی منزل تے اجڑدی پئی ہیں۔ اماں کیا بݨ ڳئی ہے؟ رو رو کے آہدے، او ݙیکھ ہاں، بھرا تیں توں لک لک کے کھڑا روندا ہے۔ اٻاہلے قدم چا کے ٹری۔ شبیر، او میݙا نازاں دا پلیا ویر۔ شبیر، میکوں ݙسا ہاں، میں تیݙی کیا لڳدی ہاں؟ شبیر، میں تیݙی کیا لڳدی ہاں؟ آواز آندی ہے، توں میݙی ادھ توں ودھ بھائیوال بھیݨ ہیں۔ تڑپ کے آہدی ہے، اگر ادھ توں ودھ بھائیوال بھیݨ ہاں، وت میݙے کولوں لک لک کے کیوں کھڑا روندا ہیں؟ رو رو کے آہدی ہے، شبیر، ہر ݙکھ تے کٹھے رونے ہیں۔ نانا رسول ٹرے، جیڑھی اکھ دا وضو نہیں تھیا، اوندے کیتے ہنج پیا پیندا۔ شاہ جی، رو رو کے آہدی کھڑی ہے، نانا رسول ٹرے، برابر دا پیار ہئی، جیویں تہاݙا نانا ہئی، اونویں میݙا نانا ہئی۔ اگر تہاکوں واللیل آلیاں زلفاں پکڑا پکڑا کے کھݙیندے نئی تھکدا، تاں گسڑیاں میݙیاں ہی چمدے نئی تھکدا۔ لفظ ہوندن مصائب دے، لفظ ہوندن مصائب دے۔ گسڑیاں چم چم میݙیاں ہی نئی تھکدا۔ شبیر، شبیر، اماں بتول ٹری، تساں فقط سݨا جو اماں دا پاسا زخمی تھئے۔ میں دھی ہامی، میں پٹیاں ٻدھیندی رہ ڳئی۔ حسین، بابا ٹرا، رل کے رنے ہیں۔ حسن بھرا دے جنازے چ تیر لڳے، تساں فقط لڳدے ݙٹھے۔ کوکا مار کے رو، اڄ نہ روسیں تاں کݙاں روسیں، پہلی قربانی ہے مشن کربلا دی۔ تساں فقط، حاجی صاحب، لڳدے ݙٹھے۔ میں بھیݨ ہامی، میں تیر ہی کڈھیندی رہ ڳئی ہاں۔ حسن دے یتیم کوں تسلیاں ہی ݙیندی رہ ڳئی ہاں۔ تے اسمان دے پاسے ݙیکھ کے آہدی رہی ہاں، میݙا اللہ، میݙا بھرا تاں کہیں کوں کجھ نہیں آہدا۔ مالک ہے قبول فرماون۔ ݙیکھ کے آہدی، حسین، او میݙا نازاں دا پلیا ویر، تیں ہک دھی دے نال کتنے وعدے کیتن؟ میݙیاں دروازے تک روندیاں آئین، میں مل کے وی نہ آئی۔ تیں آکھیا سفریں ڄلݨے، میں سر دے اتے چادر تطہیر پیندے چوکھی دیر کیتی۔ اللہ دے ناں تے میݙے کولوں کلہا نہ رو، میݙے کولوں برداشت نہیں تھیسدا۔ ݙیکھ کے آہدی، اللہ دے ناں تے میکوں ݙس تاں سہی، روندا کیوں کھڑیں؟ تڑپ ڳئے اکبر دا بابا، رو کے آہدے، مکے پیا بھڄیناں، مکے آپ پیا ویناں، کوفے پیا بھڄیناں مسلم کوں۔ ݙیکھ کے آہدی، ایندے چ رووݨ دی کیڑھی ڳالھ ہے؟ او تاں ساݙے بابے علی دا عکاس ہے۔ جݙاں آکھے نا بابے علی دا عکاس ہے، ݙیکھ کے آہدے، میں امام وقت ہاں، میں ڄاݨداں، اوں کلہا نہیں ونڄݨا، جوڑی پتراں دی وی نال ونڄݨی ہے۔ بی بی آہدی، اگر جوڑی ونڄݨی وی ہے تاں وت رووݨ دی کیڑھی ڳالھ ہے؟ رو رو کے آہدی، میں امام ہاں، ڄاݨداں، انہاں ونڄݨا ہے، واپس کوئے نہیں ولݨا۔ میں نوکر ہاں، میں لکھ واری آہدا رہ ونڄاں، انہاں ونڄݨا ضرور ہے، انہاں واپس کوئے نہیں ولݨا۔ سوہݨا رو ٻیٹھے ہو، سوہݨا استقبال کیتے ہی، سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ݙیکھیں۔ ٹر ڳیا امیر مسلم، اکنوں زیادہ مختصر ٻیا میں کر نہ سڳدا۔ ٹر ڳیا، مالک کروٹ کروٹ جنت نصیب فرماون میرے ݙاݙا جان مورخ آل محمد۔ اطہر بھائی، او فرمیندے رہندے ہن کہ لوگاں نے جوق در جوق بیعت کرݨا شروع کیتی، بڑی وݙی تعداد دے وچ لوگاں نے بیعت کرݨا شروع کیتی، لیکن وت ابن زیاد بے غیرت آیا، ایں لوگاں کوں ݙرایا، تہاݙے گھر مسمار کرا ݙیساں، تہاݙے پردہ دار قیدی کرا ݙیساں، تہاݙے اتے وݙا ظلم کریساں۔ لوگاں نے چھوڑݨا شروع کیتا۔ او فرمیندے رہندے ہن، آخر دے اتے اے حالت آ بݨی، ہک مومنہ وستی ہئی کوفے دی، جیندا ناں طوعہ ہئی، اوندے دروازے دے اتے پیشانی دیوار نال لا کے کلہا ٻیٹھا روندا ہا۔ مالک ہے قبول فرماون، سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ او روایت کریندی ہے، میں ݙٹھے، میں پتر دا انتظار پئی کرینی ہامی۔ کئی دفعہ ٻاہر آنی ہامی، وت اندر وینی ہامی۔ آ کے ݙیکھاں، ہک اجنبی ہے، ہک پردیسی ہے، ہک مسافر ہے، جیڑھا دیوار دی ٹیک گھن کے کلہا ٻیٹھا روندے۔ آہدی ہے، میݙے دل اچ خیال ہے، میں ایکوں ونڄ کے آکھاں، کوفے دے حالات بدل ڳئن، میݙے در دے سامݨے نہ ٻہہ۔ لیکن آکھے، میں جوں سوچاں، میݙا ہاں لاہوݨ لڳ ویندے۔ آہدے، ہک ݙو دفعہ آئی ہاں، جݙاں تریجھی دفعہ آئی ہاں نا، میں ایندے قریب آئی ہاں۔ ہݨ جیندا پتھر دا جگر ہے، میں اوندا ضامن نہیں۔ جیڑھی اکھ دے اتے مہر لڳی ہوئی ہے خالی ولی ہوئی دی، اوندے کیتے ہنج پیا پیندا۔ آہدی ہے، جݙاں میں تریجھی دفعہ واپس ولی ہاں نا، میں ہمت مجتمع کر کے قریب ونڄ کھڑی ہاں۔ میں کہ مسافرا، پردیسیا، تیکوں پتہ نہیں کوفے دے حالات بدل ڳئن، میݙے دروازے دے سامݨے اٹھی ونڄ۔ آہدے دھاڑاں مار کے رنے، ٹھڈا ساہ بھر کے آہدے، میݙا اپݨا گھر ہووے ہا، ایجھیں ویلے تیݙے دروازے دے ٻاہروں ٻہواں ہا؟ رو رو کے آہدے، میں رل ڳیاں، میکوں ہر کوئی چھوڑ ڳئے، میں تنہا تھی ڳیاں، میں علی دے۔ صدقے، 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 صدقے۔ تھک کے نہ سݨ نیاز حسین، ویݨ دے قریب پیا نا۔ اے ݙیکھ کے آہدی ہے، میں بھلدی ہاں یا غریب دا وکیل مسلم ہے؟ اڄاں چاچا جی ارادہ پیا کریندا ہئی جواب ݙیوݨ دا، ارادہ کریندا پیا ہئی، اے وت ݙیکھ کے آہدی ہے، شاہ جی، نشانیاں نہیں ملدیاں، نشانیاں نہیں ملدیاں۔ مسلم دی آواز آندی، مائی کیڑھی نشانی؟ اے ݙیکھ کے آہدی ہے، اوندے نال تاں جوڑی پتراں دی وی ہئی۔ مالک ہے قبول فرماوے، جے اتھاں نہ روسیں، وت کتھاں روسیں؟ اوندے نال تاں جوڑی پتراں دی ہئی۔ رو رو کے آہدے، مائی جوڑی کوں ایں وقت کتھائیں چھوڑ آیاں۔ اتھاں اللہ راسی تیݙے دروازے تے کلہا آیا ٻیٹھاں۔ رو رو کے آہدی ہے، اندر لنگھ آ، میݙا گھر مسمار کرینن، کرا چھوڑن۔ میکوں قیدݨ کرینن، کرا چھوڑن۔ کل محشر کوں بتول جو آکھسی، میݙا پتر ٻیٹھا رہیا ہئی، تیں پناہ ہی نہیں ݙتی۔ صدقے، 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 میݙا پتر ٻیٹھا رہیا ہئی، تیں پناہ۔ صدقے، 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 سوہݨا ٻیٹھا رونے۔ اے آہدی ہے، میں تاں تہاݙی نوکراݨی ہاں، میں تہاݙی کنیز ہاں، ایں گھر دے مالک ہی تساں ہو، اے گھر ہی تہاݙے، آؤ گھر دے اندر لنگھ آؤ۔ سرکار مسلم گھر دے اندر ڳئے، ایں ونڄ کے ہک علیحدہ حجرے دے وچ ایں آکھیا، اجازت ہووے تاں تہاکوں بستر بݨا ݙیواں۔ سیدہ آواز آندی ہے، نہ مائی، میکوں لڳدا ہے میݙی زندگی دی آخری رات ہے۔ میکوں بستر نہ بݨا ݙے، اگر پھر سنگدی تاں میکوں مصلیٰ عبادت وچھا ݙے۔ ایویں لکھے مورخین نے، ایویں پڑھدے ہن بزرگ، مصلیٰ عبادت ایں وچھا ݙتا، وت ایں پتر دا انتظار کرݨا شروع کیتا۔ اے روایت کریندی ہے، میں ݙٹھے، ݙو رکعت نماز پڑھدے، ݙو رکعت نماز پڑھݨ دے بعد وت صحن دے وچ آندے، وت واپس ول ویندے، وت صحن دے وچ آندے، اسمان دا منہ کر کے کوئی ڳل کریندے۔ اے آہدے جݙاں تریجھی دفعہ ݙو رکعت نماز پڑھ کے نا واپس ولے، اے آہدے میں دٻے پئوں پچھوں پچھوں ٹری ہاں جو ونڄ کے سݨاں تاں سہی ڳل کیڑھی کریندے۔ آ کے ایویں اسمان دے پاسے ݙیکھ کے آہدے، میݙا مالک و خالق، میں موت توں نہیں ݙردا، میں علی دا لال ہاں، لیکن میݙی جوڑی ڄاݨے تے توں ڄاݨے۔ دشمن دے شہر اچ میݙی جوڑی کلھی رہ ڳئی ہے۔ اور رو رو کے آہدے، ہݨ میݙی جوڑی دی پارت ہووی، انہاں دا وارث کوئی نہیں رہ ڳیا۔ مالک ہے قبول فرماون۔ اتنے تک اس طور دا پتر، اللہ ایندے اتے لعنت کرے۔ اے گھر دے وچ آیا، ایں ݙٹھا ماں کوں بار بار مہمان خانے دو آندا تے ویندا۔ ایں آکھا، ماں، اماں بار بار جو مہمان خانے دو ویندے پئے ہو، اڄ ساݙے گھر کوئی مہمان ہے؟ خاموش رہوݨ دا اشارہ کیتس۔ آرام آرام نال دھیمی آواز نال آہدی ہے، مہمان نہ آکھ، ایویں سمجھ جنت ٹر کے ساݙے دروازے تے آ ڳئی۔ ہائے او میݙا اللہ، ہک نوں وݙا مصائب میں کتھاں گھناواں، جنت ٹر کے ساݙے دروازے دے اتے آ ڳئی ہے، شبیر دا سفیر اڄ ساݙا مہمان۔ اے تو ݙیکھ کے آہدی ݙسیں کہیں کوں نہ، لیکن ایندے دل دے وچ انعام دا لالچ۔ ابن زیاد بے غیرت نے لالچ ݙتا ہویا ہے نا انعام دا۔ ایندے دل وچ خیال آیا، مسلم دی اطلاع ݙینا، میکوں انعام ملسی۔ اے اٻاہلے قدم چا کے رات دے ایں ویلے ٹرا، پہنچا ابن زیاد دے دربار۔ ایں ونڄ کے اطلاع ݙتی، تیں ناکے لوائے ہوئے ہن، شبیر دا وکیل تاں ساݙے گھر مہمان ہے۔ اس بے غیرت نے محمد ابن اشعث معلوم دی سربراہی دے وچ 600 گھوڑے سوار دا ہک دستہ پہلا روانہ کیتا۔ کیندی سربراہی؟ محمد ابن اشعث معلوم دی۔ ایں روانہ کیتا۔ انہوں جناب مسلم نے نماز تہجد مکائی، انہوں گھوڑیاں دیاں ٹاپاں دیاں آوازاں آوݨیاں شروع تھئی۔ تھک کے نہ سݨ نیاز حسین، گھوڑیاں دیاں ٹاپاں دیاں آوازاں سݨیاں۔ جناب مسلم نے تلوار نیام توں ٻاہر کڈھی، تلوار صاف کرݨا شروع کیتی۔ طوعہ دی نگاہ پئی ہے، مولا اے تلوار صاف کیوں پئے کریندے ہو؟ رو رو کے آہدا پئے، تیں سݨا نہیں، تیکوں گھوڑیاں دیاں ٹاپاں دیاں آوازاں نہیں پیاں آندیاں؟ میں برداشت نہیں کر سڳدا جو توں مومنہ مائی ہیں، کوئی غیر محرم تیݙے گھر دے اندر داخل تھی ونڄے۔ سارے رل کے آکھو ہا مسلم آں، ہک مومنہ دے پردے دا اتنا خیال پیا کرینے، اللہ ڄاݨے اوں ویلے کیڑھا منظر ہوسی جݙاں توں دارالامارہ دی چھت تے موجود ہوسیں، سادات دا لٹا ہویا قافلہ گزردا پیا ہوسی، نبی زادیاں رو رو کے آکھسن، ساکوں ہکا چادر ݙیو، اساں نبی دیاں دھیاں ہیں۔ رو رو کے آکھسن، ساکوں ہک چادر ݙیو، ایں موڑ تے ݙیو، اڳلے موڑ تے ولا ݙیسوں۔ صدقے، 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 صدقے۔ مالک ہے قبول فرماون۔ ٻہوں میݙے توقع توں زیادہ رو ٻیٹھے ہو، مالک تہاکوں اجر عظیم عطا فرماون۔ اے تساں اپݨی مغفرت دا سامان ٻیٹھے کریندے ہو، میں اپݨی بخشش دا سامان کھڑا کرینداں۔ اے قریب ہن، قبلہ شاہ صاحب، ݙاݙا جان مرحوم پڑھدے رہندے ہن۔ دروازے دے نال آ کے نا، انہاں آکھے، مسلم ٻاہر آ، ورنہ اساں نیزے مار کے دروازہ تروڑ ݙیسوں۔ جناب مسلم نے جلدی دے نال کنڈی کھولی تے ٻاہر آ کے کیتس حملہ لشکر تے۔ ایݙا کوئی سوہݨا حملہ کیتس۔ عطر بھئی، پہلے حملے دے وچ 600 دا 600 لعین فی النار کر چھوڑے۔ علی دے عکاس مسلم نے جݙاں ݙوجھے کیتے جلدی دے نال نا محمد ابن اشعث دوڑے، ݙیکھ کے آہدے، ہک ٻیا دستہ ݙے، ساݙے کولوں علی دا شیر نہیں جھلیندا۔ اے ݙیکھ کے آہدے، 600 مارݨ آلا ہے، ہک مریندا نہیں پیا۔ اے ݙیکھ کے آہدے، تیں کیا سمجھے، ساݙی جنگ کہیں عام کوفی نال ہے؟ علی دے خون نال ساݙی جنگ ہے۔ جݙاں حملے توں فارغ تھیندے، دیوار دی ٹیک ونڄ گھندے تے رو رو کے ہکو ویݨ کر کے آہدے، میݙا مولا، اڄ ہک غازی میݙے نال ہووے ہا، میݙی جنگ کرݨ دا مُل پئے ونڄے ہا، کلھا ودا مریناں، میݙے نال کوئی نہیں۔ صدقے، صدقے، صدقے۔ قبلہ ݙوجھا دستہ مارس، 600 تے 612 کوں مار چھوڑس۔ 1200 جݙاں مر ڳئے نا، تریجھا دستہ انہاں منگوائے۔ تریجھے دستے تے اطہر بھئی ایݙا سوہݨا حملہ کیتس، وت تریجھے دستے کوں تہہ دیگ کیتس۔ جݙاں 1800 کوں مار کھڑے نا حسین دا وکیل، ہائے او تیݙی شجاعت توں صدقے تھی ونڄاں۔ جݙاں مار کھڑے نا تے انہاں آکھیا ٻیا دستہ بھیڄو۔ ہݨ انہاں آکھیا ایں طریقے نال ساݙے کول نہیں مریندا، ایکوں دھوکے دے نال مارو۔ ٻہوں سخت لفظ ہن، میں بیان ہی نہیں کر سڳدا، مومن دا دل نرم ہوندے، میں ݙسا ہی نہیں سڳدا۔ ایہو کجھ آہدا، انہاں کوئی ایسا منصوبہ تیار کیتا ہے جو مسلم دا وکیل ایویں پچھاں ہٹدا ہی آئے، لڑدا ہی آئے، ہٹدا ہی آئے، لڑدا ہی آئے، ہٹدا ہی آئے، لڑدا ہی آئے۔ تھوڑی دیر دے بعد ایہو کجھ آہدا، مسلم غریب خاک تے جھݨ پیا ہے۔ مالک ہے قبول فرماون، جݙاں جھݨ پئے وت جیندے ہتھیں جیڑھی شے آئی ہے، انہاں مسلم کوں پرسہ ضرور ݙتا ہے۔ اور اتنا وزنی طوق پوینے تے ٻیڑیاں، ݙاݙا جان مرحوم پڑھدے رہنے ہن کہ صاحب ناسخ التواریخ نے لکھا ہے کہ اس گرفتاری دے مقام توں گھن کے ابن زیاد دے دربار تک اتنا وزنی طوق پوایا ہانے، 57 دفعہ جھݨی ہے، 57 دفعہ اٹھائی ہے۔ مالک ہے قبول فرماون، سوہݨی ہائے کیتی ہے۔ 57 دفعہ جھݨی ہے قبلہ، 57 دفعہ اٹھئی ہے۔ میں ویݨ دے قریب آ ڳیاں، دربار دا دروازہ آیا، ابن زیاد ملعون، سارے آکھو لعنت بے شمار۔ اے تخت تے ٻیٹھے، مسلم ایندے سامݨے سر نہیں جھکایا، سر جھکایا نہیں، ایندی اکھ اچ اکھ پا کے کھڑ ڳئے۔ اے بے غیرت ݙیکھ کے آہدا ہے، مسلم، میں گورنر ہاں، میں اتھوں دا امیر ہاں، میݙا سلام نوی ولایا، جیڑھی اکھ دا ہݨ تک وضو نہیں ہویا۔ میں گورنر ہاں، میں امیر ہاں، تیݙا فرض بݨدا ہئی میݙا سلام ولاویں ہا۔ مسکرا کے ایندے چہرے دے پاسے نگاہ کر کے ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، ما لی امیر سوی الحسین، میݙا امیر اے تاں صرف سیداں دا لال حسین اے۔ انہوں مسلم دے لفظ مکن، کنڈ پچھوں ہک پردہ دار دی ٻݙی ہوئی کوک آئی ہے، مسلم، اڄ دشمن دے دربار دے وچ میݙے پتر کوں امیر سݙائی، میں نبی دی خالی ولی ہوئی دھی وعدہ کرینی آں، قیامت تک میݙا پتر غریب سݙیسی، توں امیر۔ مسلم۔ صدقے، صدقے، صدقے۔ میں نوکر ہاں چاچا، لکھ واری آہدا رہ ونڄاں، اڄ دشمن دے دربار اچ میݙے اللہ راسی پتر کوں امیر سݙائی، میں ایݙی راضی تھی ڳئی ہاں، قیامت تک میݙا پتر غریب حسین سݙیسی، توں امیر مسلم سݙیسیں۔ مالک ہے قبول کرنے۔ اے ݙیکھ کے آہدے، کوئی سوال کرݨا ای؟ قتل میں تیݙا لکھ چکاں۔ کوئی سوال کرݨا ای، کوئی وصیت کرݨی ہئی تاں میں حاضر ہاں۔ مسلم نے ایویں کنڈ کیتی ایندو، کنڈ کر کے آہدے، تیݙے سامݨے سوال کرݨا حرام سمجھیناں۔ تیݙے سامݨے تے میں سوال کراں؟ ہاں، میں وصیت کرݨی ہے۔ اے ݙیکھ کے آہدے، اہل دربار، کوئی ہے جیڑھا مسلم دی وصیت سݨے؟ عمر ابن سعد ملعون موجود ہئی۔ ݙیکھ کے آہدے، عمر ابن سعد، مسلم دیاں وصیتاں سݨ ڳئیں، پوریاں کریں نہ کریں تیݙی مرضی دی ڳالھ ہے۔ جݙاں اے ڳالھ تھئی ہے نا، اچانک مسلم دی آواز آندی، وصیتاں کریناں، لیکن پہلے تہاݙی منت کریناں، میں ݙاڈھا تساں۔ ہائے او تیݙی تس توں صدقے تھی ونڄاں، پتہ نہیں میں پڑھ کیویں چھوڑے، تساں چپ کر کے سݨ کیویں چھوڑے۔ میں ݙاڈھا تساں، میکوں ہک جام پاݨی دا پلاؤ چا۔ ایویں لکھے مورخین نے، بھرے دربار اچوں کہیں بے حیا کوں حیا نہیں آیا۔ اچانک کنڈ پچھوں ہک پردہ دار دی رووݨ دی آواز آئی ہے، رو رو کے آہدے، میں توا آئی کھڑی ہاں، مہمان ہی میݙا ہاویں۔ میں پاݨی دا جام چئی کھڑی ہاں۔ پاݨی دا جام ہتھاں تے آیا، مسلم نے ہونٹاں نال لایا۔ ہونٹ ہن زخمی، خون جو شامل تھیا، ݙیکھ کے آہدے، مئی میݙا اپݨا نصیب، میکوں پاݨی نصیب اچ کوئی نہیں، لیکن ایں پاݨی کوں ضائع نہ کریں، ایں جام کوں چئی ونڄ، ایکوں ونڄ کے اپݨے دروازے دے اتے خون کوں ایں چھڑک چھوڑیں۔ جݙاں سیداں دا لٹا ہویا قافلہ آوے، میݙی مرشد زادی کوں آکھے، پاݨی تساں نہیں پیتا تاں تہاݙے وکیل ہی پیتے۔ صدقے، صدقے، صدقے۔ میں نوکر ہاں، میں لکھ واری آہدا رہ ڳیاں، اگر پاݨی شبیر نہیں پیتا تاں پاݨی میں نہیں پیتا۔ مالک ہے قبول فرماون۔ آہدے کر وصیتاں۔ سید آہدے میݙیاں ترے وصیتاں۔ تاریخ دا ہک ہک لفظ کھڑا پڑھداں۔ پہلی وصیت، پہلی وصیت اے ہے، کوشش کراہے، اگر پھر سنگہے تاں میݙی جوڑی کوں مامے تک پہنچاہے۔ مصائب تاں میں ٻہوں وݙا پڑھ چھوڑے، اللہ ڄاݨے تساں کیویں چپ کر کے سݨ ڳئے ہو۔ اور صرف جوڑی کوں نہ بھڄاہے، جوڑی دے ہتھیں میݙا زخمی چولا وی بھڄاہے، میݙی زخمی قمیض وی بھڄاہے۔ اے ݙیکھ کے آہدے پوری نہیں تھی سڳدی۔ سید آواز آندی ہے، ݙوجھی میݙی وصیت اے ہے، اہل کوفہ نے میݙے نال بے وفائی کیتی ہے، میݙا گھوڑا، میݙی زرہ ویچ کے میݙے کفن دفن دا بندوبست کراہے۔ اے آہدے سوچیس، ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ، مصائب تاں میں پڑھ چھوڑے۔ اے آہدے سوچیسوں، کفن دفن دی ڳل دے اتے آہدے سوچیسوں۔ مسلم دی آواز آندی ہے، تریجھی وصیت ہے، کوئی قاصد بھیڄو، میݙے امام تک پیغام پڄاؤ، بھیݨیں کوں نال گھن کے نہ آویں، کوفے دے حالات بدل ڳئے۔ تیݙیاں شریف بھیݨیں، تیݙیاں بھیݨاں نانے دی مزار تے ادھ رات کوں ویندیاں ہن۔ ماء دی مزار تے ونڄیں ہا، تیݙا بابا چراغ بجھا ݙیندا، اتھاں نہ آویں، کوفہ امن دی جا نہیں رہ ڳئی۔ صدقے، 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 صدقے۔ سوہݨا سݨ ٻیٹھے ہو، اتھاں ہی ویݨ پیا کرینداں تے ماتم حسین دی صدا پیا ݙینداں۔ کیا وصیتاں پوریاں تھیوݨیاں نے؟ اے ݙیکھ کے آہدے، جلاد ہک نہیں، شاہ جی ݙو نہیں، ترے جلاد، تلواراں علم۔ اے ݙیکھ کے آہدن مسلم کوں گھن ونڄو دارالامارہ دی چھت تے۔ ہݨ منظر بݨا ذرا کوفے دا۔ پہلی قربانی آئی حسین بادشاہ دی، اگر اتھاں نہ روسیں وت اکبر کوں کیا روسیں؟ دارالامارہ دی چھت اتے گھن آئن، منظر کیسے؟ انہاں آکھیا سر جھکا، ترے تلواراں علم تھئیاں ہویاں، انوں اے منظر ہے، انوں حسین بادشاہ سفر پیا کریندے۔ حسین بادشاہ دا معمول ہئی ہمیشہ بھیݨ دے محمل دے نال گھوڑا ٹریندا ہئی۔ کہیں کہیں ویلے آہدا ہئی، عباس، ہݨ توں گھوڑا نال گھن آ، میں ذرا حالات دا جائزہ گھن گھناں۔ میݙی سیݨ روایت کریندی ہے، 9 ذی الحج اے، اساں سفر پئے کریندے ہیں، اچانک میݙا بھرا اپݨا گھوڑا میݙے محمل توں دور گھن ڳیا ہے۔ غازی گھوڑا نال گھن آئے۔ بی بی the آواز آندی ہے، عباس، ذرا انہاں سپاہیاں کوں، فوجیاں کوں ہٹا ہاں، میکوں بھرا کیتے ݙاڈھی مونجھ پئی آندی ہے۔ میں ݙیدھی ہاں میݙا بھرا کن ڳئے۔ بی بی خود روایت کریندی ہے، میں ݙیکھاں جنگل دا کنارہ گھدی آندے، روندا آندے، کہیں ویلے زین توں سڄے ڈھل ویندے، کہیں ویلے کھٻے ڈھل ویندے، کہیں ویلے رومال اکھیں تے رکھ کے رو رو کے آہدا ودے، تیݙی وفا توں صدقے، اڄ ہک غازی تیݙے نال ہووے ہا۔ صدقے، صدقے، صدقے۔ تیݙیاں وفاواں توں صدقے، او میݙا اللہ راسی بھرا۔ مالک ہے قبول فرماوین۔ بی بی the آواز آندی ہے، عباس، میکوں ݙس ہاں، میں ایندی کون لڳدی ہاں؟ غازی دی آواز آندی ہے، ایندی ادھ توں ودھ بھائیوال بھیݨ ہے، رو رو کے آہدی ہے، وت تیݙی منت کرینی آں، اڄ میں حکم ݙینی آں، اتھائیں محمل ٻلھا چا، اتھائیں خیمے لوا چا، میں خیمے چ ونڄ ٻہندی آں، میݙے بھرا کوں آکھ، اڳے میں ٹر آندی ہامی، اڄ بھیݨ دے خیمے ٹر آ۔ غازی محمل ٻلھائن، خیمے لوین، شبیر دی آواز آندی ہے، کہیں دے حکم نال خیمے لوین؟ رو رو کے آہدی ہے، تیݙی ادھ دی بھائیوال اے، تیکوں خیمے سݙیندی ٻیٹھی۔ صدقے، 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 صدقے۔ حسین کوشش کیتی اکھاں صاف کرݨ دی، لیکن میں تہاݙے کول سوال کرینداں، بھراواں دیاں رنیاں ہویاں اکھیں بھیݨیں توں ڳجھیاں تاں نہیں ہوندیاں۔ قریب ڳیا، بھیݨ یاد فرمائی، ہا ویر، میں ݙٹھے کلھا ودا روندا ہاویں، کیڑھا ایہو جیہاں ݙکھ آ ڳئی جیڑھا بھیݨ توں کلھا ودا رہندیں؟ شبیر کن نال منہ لائے، کوئی ایہو جئی ڳالھ کیتی ہے؟ بھیݨ تے بھرا اچے ویڑ کر کے رلن۔ ݙٹھا ہر کہیں، جیویں عباس ݙٹھے، جلدی دے نال آئے، آئے کردا لین نہیں سنبھلا۔ آ کے قدماں دے اتے ہتھ لا کے آہدے، اگر تساں سفراں اچ رووݨا، ول میݙا دنیا تے آوݨ دا کیڑھا فائدہ؟ رو رو کے آہدے، اللہ دے ناں تے ݙسو، سفر اچ کیڑھا ݙکھ آ ڳئے؟ سید آہدے، وعدہ کر، صبر کریسیں۔ صدقے، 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 صدقے۔ غازی دی آواز آندی، ہاں مولا میں صابر ہاں، تہاݙا جو نوکر ہاں، میں صبر کریساں۔ جݙاں آکھے میں صبر کریساں، غازی دی آواز آندی ہے، مولا میں صبر کریساں۔ امام دی آواز آندی ہے، ݙسے نا، پہلے سارے پردہ داراں کوں کٹھا کر، ساریاں کوں آکھ میݙی بھیݨ دی خیمے دے وچ کٹھے تھی ونڄو۔ سارے پردہ دار آندے پئے ہن۔ اڄاں آوݨ دا ارادہ پئے کریندے ہن، مسلم دی وݙی دھی ماں دے نیڑے آئی ہے، رو رو کے آہدے، اماں او، میݙا ہاں لہندا ویندے۔ رو رو کے آہدی، ہاں کیوں لہندا ویندے؟ ݙیکھ کے آہدی ہے، او ݙیکھ ماما حسین ٻیٹھا روندے۔ رو رو کے آہدے، او ݙیکھ المالا کھڑا روندے۔ صدقے، صدقے، صدقے۔ میݙا ہاں لہندا ویندے۔ سوہݨا رو ٻیٹھے ہو، آخری ویݨ تے دعا۔ میݙا ہاں لہندا ویندے۔ ݙیکھیا جی، اللہ امان کر، مالک خیر فرمیسی۔ کجھ نہیں ہوندا۔ جݙاں آ ڳئین خیمے دے اندر، ساریاں بیبیاں آ ٻیٹھین۔ مسلم دی دھی کوں حسین بادشاہ نے اپݨی جھولی دے وچ ٻلھایا ہے۔ ہݨ ذرا منظر بݨا تے ݙیکھ میݙے پاسے، جݙاں جھولی دے وچ ٻلھایا ہے، ایویں شفقت دا ہتھ حسین نے سر تے پھیرݨا شروع کیتا ہے، سر تے بوسے ݙیوݨے شروع کیتے نا۔ تڑپی ہے مسلم دی چھوٹی دھی، رو رو کے آہدے، ماما، اڄ ایویں ہتھ پیا پھریندیں جیویں میں یتیم تھی ڳئی ہاں۔ رو رو کے آہدے، آمدن خیر دی ہووی، تیݙا بابا مارا ڳیا۔ رو رو کے آہدے، اڄ توں بعد تیݙا ماما ہی میں۔ صدقے، صدقے، صدقے۔ رڄ کے رو ڳن، رڄ کوں مکاݨ ݙے۔ اڄ توں بعد تیݙا ماما ہی میں آں، اڄ توں بعد تیݙا بابا ہی میں آں۔ آکھیں تاں یمنی در ݙیواں، آکھیں تاں چادر ݙیواں۔ انوں اے منظر پیا تھیندا ہئی۔ غازی قریب ہے، قدماں تے ہتھ لا کے آہدے، مولا، میں وعدہ جو کیتا ہئی، میں صبر کریساں، میں صبر کریساں۔ میں ولا ولا سمجھا کے پیا آہداں، میں وعدہ جو کیتا ہئی، میں صبر کریساں۔ ݙیکھ کے آہدے، عباس، اے تاں نہ آکھسیں جو میں جنگ کریساں۔ آہدے، عباس دی آواز آندی ہے، نہ مولا، تہاݙے حکم توں بغیر تاں اے ہو نہیں سڳدا۔ میں وعدہ کیتی کھڑاں، میں صبر کریساں۔ جلدی دے نال اگر پھر سڳدیں، میکوں کوفے دا منظر ݙکھا۔ حسین ݙو انڳلاں دراز کیتین، غازی دید کرے، مسلم دا سر جھکا ہویا ہے۔ ترائے تلواراں، الامین رو رو کے آہدا کھڑے، مولا، نوکر تے راضی رہوے۔ رو رو کے آہدا کھڑے، مولا، نوکر کلھا پیا مریندے۔ رو رو کے آہدا، اڄ محمد حنفیہ ہووے ہا، او اڄ غازی ہو۔ صدقے، صدقے، صدقے۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ آخری ویݨ تے دعا۔ تڑپے عباس۔ ٻاہندا ٻاہندا زمین تے ٻہہ ڳئے۔ عمامہ سر توں لاہیا ہے۔ شبیر دے قدماں تے سٹ کے آہدے، مولا وو، میکوں کوفے پچا۔ جݙاں آ کے کوفے پُڄا، رو رو کے آہدے، عباس، ہݨ وعدہ تاں کیتا ہاوی جو میں صبر کریساں، ہݨ کوفے کیوں ویندیں؟ رو کے آہدے، مولا، میں اپݨے وعدے تے قائم ہاں، لیکن کوفے تہوں وینداں، اے بے غیرت تلوار چلیسی، مسلم دا سر ڳلی دے وچ آسی، میں جھولی بݨا کھڑساں، میں بھرا دا سر جھولی چ جھلیساں۔ شبیر دی آواز آندی ہے، پہلے ڳلی دے وچ نگاہ کر۔ اور عباس نگاہ کیتی ہے، ہک کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی جھولی بݨا کے آہدی کھڑی ہے، لہہ آ، ماء رتوکی آئی کھڑی ہے۔ رو رو کے آہدی ہے، میں کتھ کتھ روواں؟ صدقے، صدقے۔ مالک ہے قبول فرماوے، آخری ویݨ تے دعا۔ رو رو کے آہدی ہے، میں کتھ کتھ روواں؟ کہیں ویلے تیݙو آندی آں، کہیں ویلے مکے دے راہ تے ویندی آں، کہیں ویلے کربلا ویندی آں۔ انوں اے ڳل مکی ہے، انوں غازی وت قریب ہے، رو رو کے آہدے، مولا وو، ہک منت میں غریب تے ٻئی لا چا۔ سید آہدے، کیڑھی منت؟ رو رو کے آہدے، عام شخصیت نہیں، علی دا بھتریجا ای، میں ݙیکھاں تاں سہی کفن دفن دا کیڑھا بندوبست کیتے نے۔ ہݨ جیندا پتھر دا جگر ہے، او کنڈ کر ونڄے۔ ڳل اوندے نال ہے جیندی اکھ تے خالی ولی ہوئی دی مہر لڳی ہوئی ہے۔ جݙاں غازی نگاہ کیتی ہے، غازی جیہاں بہادر اکھیں تے ہتھ ݙے کے زمین تے ٻہہ ڳئے۔ شبیر دی آواز آندی ہے، اکھیں کیوں بند کریندیں؟ رو رو کے آہدے، کیا ݙساواں، رسیاں پوا کے کہیں ویلے اوں ڳلی، کہیں ویلے اوں ڳلی۔ صدقے، صدقے، صدقے۔ سوہݨا رو ٻیٹھے ہو۔ میݙے حصے دی نوکری ہو ڳئی ہے، لیکن ہک دا ہک شعر بزرگاں دی یاد تازہ کراوݨ دی خاطر ماتم دی دعوت پیا ݙینا۔ سر دا پرسہ ہی کریسو، ماتم ہی کریسو، تے جناب سیدہ کوں پرسہ ہی ݙیسو۔ ڳل کیڑھی پیا کرینا؟ کوفے دے لوگاں، او مسلم دا لاشا در در پھرایا رسیاں پوا کے۔ او کوفے دے لوگاں، او مسلم دا لاشا در در پھرایا، او رسیاں پوا کے۔ ہک زخمی ماں کوں او ٻچڑے دا لاشا ول ول ݙکھایا رسیاں پوا۔ صدقے، صدقے، صدقے۔ نوکراں لکھ واری پڑھدا رہ ونڄاں، کوفے دے لوگاں، او مسلم دا لاشا در در پھرایا، او رسیاں پوا کے۔ ہک زخمی ماں کوں او ٻچڑے دا لاشا ول ول ݙکھایا۔ چھوڑی ویندا ہمی، تہاݙے روندے اکھیں کوں ݙیکھ کے میݙا دل پیا چاہندے ہک ویݨ ٻیا سݨا ݙیواں۔ ڳل کیڑھی پیا کرینا، کوئی تشریح نہ پیا کریندا۔ او مسلم دے ترٹ ڳئے ہن جوڑ سارے، او ہن لوگ پتھر، او لاشے کوں مارے، او لاشے تے پتھراں دا مینہہ لوگاں، او رڄ رڄ وسایا، او رسیاں پوا کے، او رڄ رڄ وسایا، رسیاں پوا کے۔ رو تساں سوہݨا ٻیٹھے ہو۔ نیاز حسین، میں منت کرینا، میݙی منت، میݙے ہتھ ٻدھیاں ݙیو، میݙے ہتھ ٻدھیاں ݙیو۔ میں لکھ واری آہداں، لاشے تے پتھراں دا مینہہ امت رڄ رڄ وسایا، رسیاں پوا کے۔ رو تساں سوہݨا ٻیٹھے ہو، لیکن میݙا دل پیا چاہندے اپݨے ݙاݙے جان دی یاد تازہ کراواں۔ او فرمیندے رہنے ہن، مسلم دا سر دارالامارہ دے اتے، انوں سادات دا لٹا ہویا قافلہ جݙاں گزردا پیا ہئی نا، باقی تاں ہر کوئی ݙیکھ کے برداشت کر ڳئے، لیکن مسلم دیاں دھیاں برداشت نہیں کر سڳیاں۔ سید الساجدین دے پاسے مخاطب تھئین تے رو رو کے آہدی پئین، ذرا ٹور اٹھا، قوم ٹھاوے ویرڑا، ذرا ٹور اٹھا، قوم ٹھاوے ویرڑا، ذرا ٹور اٹھا۔ او بعد مدت دے در کوفے تے، او نوکر ہاں، لیکن اپیل کریساں، اڳلا ویݨ سݨو۔ جݙاں بار بار آکھے ذرا ٹور اٹھاں کوں، مٹھا وے ویرݨا۔ سید دی آواز آندی ہے، بابے دے نال ڳالھ کیڑھیاں کرݨا چاہندے وے؟ جݙاں آکھیا ڳالھ کیڑھیاں کرݨا چاہندے وے؟ رو رو کے آہدے ہک سوال پچھݨا چاہندے ہیں، نال ہی دے ہن ویر ساݙے، نال ہی دے ہن ویر ساݙے، او کر گھنو بھراواں دا پتہ۔ او ذرا ٹور اٹھاں کوں مٹھا۔ صدقے، صدقے، صدقے۔ سوہݨا رو ٻیٹھے ہو، آخری ویݨ تے دعا۔ نیاز حسین وقت قلیل، آخری ویݨ تے دعا۔ اچانک بی بی the آواز پئی آندی ہے، معصومہ کن ڳئی ہے؟ جݙاں آکھے معصومہ کن ڳئی ہے، معصومہ جلدی دے نال دوڑی ہے، مسلم دی دھی دے نال آ کھڑی ہے۔ ہتھ اچ سجاد ہے، ہک پاسوں مسلم دی دھی ہے، ہک پاسوں شبیر دی دھی ہے۔ رو رو کے آہدی پئی ہے، ساݙی طرفوں بابے دے نال سجاد بھرا ہک ڳالھ کر چا۔ آواز آندی ہے، کیڑھی ڳالھ کر چا؟ آکھ ایکوں ݙسا چا، کن زخمی ہن۔